سائين عرض ڪيم ته مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. سارو ڏينهن سئو ڏيڍ مس پيا ڪمايون، فضولي ته پاڻ ڪين روپيو به وڃايون، سڄي گهر جو پوء به خرچو ڪيئن هلايون؟ کائون ٿا بنا گيهه جي ڀاڄي پچائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. سائين اٽي گيهه جو ڪيڏو نه بحران هلي ٿو، ماڻهو لئن ۾ بيهي ڌڪا به جهلي ٿو، پوء مس ويلي ٻن جو سيڌو ملي ٿو. واپارين رکيا آهن ذخيرا بنائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. سائين عرض ڪيم ته مڇي گوشت مرغي ته کائڻ کان چڙهي ويو، ٻڌي ٻڌي اگهه سبزين جا اندر ئي سڙي ويو، مسڪين ويچارو ته لسيء ڏي لڙي ويو، وڌا دال به آهن آنڊرا سجائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. هڪ مهنگائي ٿي ماري ٻيو ملاوت به جاري، ڳاري ڳڙ ڏسون ٿا ته نڪري ٿي واري، نٿن خوف خدا جو نه مارين ٿي خواري. پيهائن ٿا توتڙ گڏ مرچن سان ملائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. سائين ڏسو اڄڪلهه ڪيئن ٿا ماڻهو مال ميڙين، گڏائي سرهين ۾ پيا ڪل کي به پيڙين، وري تيل ۾ به اڌ تي ڊيزل ٿا ڀيڙين. ايمانداري وئي آ ماڻهن مان ڇڏائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. ڀاڳين به اسان سان ڪيو نه سٺو آ، 45 روپيا ڪلو کير سو به کٽو آ، ڏهيء ۾ به رڳو مڪس چانورن جو اٽو آ، مکڻ ۾ ملائن ٿا ڊالڊا رجائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. عرض ڪيم ته ڊاڪٽر به مريضن جي ابتي کل ٿا لاهن، نبض جي ڏسڻ جي به فيس ٿا ڳالهائن، هڻي سوئيون پاڻي جون ڏورا ٿا سجائن، ڊاڪٽرن به ڇڏيو آ اسان کي پنائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. سائين واپڊا وارن سان به ڪنهن جي حاجت ناهي، ايندا بل کنيون پنهنجي مرضيء سان ٺاهي، ملين سو به خرچي ته مڙئي خير آهي، نه ته پوء ويندا اسپيڊ ميٽر جي وڌائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي. عرض ڪيم ته جيسين ملڪ پنهنجي مان رشوت نه ويندي، تيسين چانڊيو اڪبر چئي سستائي ڪو نه ٿيندي. مهنگائي جي مصيبت پئي روز وڌندي، خدا شال پنهنجي ڪرم سان هلائي، مهنگائي ڇڏيا آهن صفا وڻ وڄائي، ويا لاهه نڪري ڪمائي ڪمائي.